ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2024-يىل 6-ئاينىڭ 24-كۈنى. ھەپتىگە دۈشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ھازىر دالاي لاما شۋېتسارىيەدىن مەخسۇس ئايروپىلانغا ئولتۇرۇپ قارىساق، ئايروپىلان شۇنداق يولۇچىلار ئايروپىلانى ئەمەس. مەخسۇس ئايروپىلانغا ئولتۇرۇپ، نيۇ يورك شەھىرى، نيۇ جېرسى شتاتىغا چۈشتى. داغدۇغىلىق قارشى ئېلىندى، كۈتۈۋېلىندى. ئامانلىق ئىشلىرىمۇ ناھايىتى كاتتا بېجىرىم، مۇستەھكەم ئىشلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى ساقچى ئورگانلىرى تىبەت خەلقى قىزغىن قارشى ئالدى، قارشى ئالدى. ئايروپىلان كېلىپ ياكى ماشىنىغا چىقىپ، ئاشۇ كوچىدىن ئۆتكۈچى بولغان ئارىلىقتا، دالاي لاما ئۆتكۈچى بولغان ئارىلىقتا، تىبەت خەلقىنىڭ چىرايىغا قارىسىڭىز كۈلكە، كۈلكە ئۈستىگە كۈلكە، لەۋلىرىدە كۈلكە، كۆزلىرىدە كۈلكە، بىر-بىرى بىلەن سالاملىشىپ، بىر-بىرى بىلەن تەبرىكلىشىپ دېگەندەك، ناھايىتى ئەركىن، ناھايىتى ئازادە. چۈنكى ئۇلار تىبەت خەلقى بۈگۈن بىر ئىشەنچكە، بەلكى ئەڭ ئاخىرقى ئىشەنچكە ئىگە بولدى، ۋەتەنداش. ئەمدى شۇ ئىشەنچ يېتىپ كېلىش ئالدىدا تۇرىدۇ، ئۇ ھەرىكەتكە ئايلىنىپ. مەسىلەن، بۇنىڭدىن كېيىنكى قەدەم قانداق تاشلىنىدۇ، قەيەردىن باشلىنىدۇ، تۇنجى قېتىم قانداق بولىدۇ؟ مەسىلەن، ھازىر ھېسابتا دەيلى، ئەگەر دالاي لاما تىبەتكە قايتسا، ئۇنىڭ شەكىللىرى قانداق بولىدۇ؟ ئۇنى خەلقئارا تەرتىپ بويىچە ئورۇنلاشتۇرۇش قانداق بولىدۇ؟ ئەمدى ئالدىمىزدىكى ئىشلار، ۋەتەنداش، بۈگۈن شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا ھازىر يەنە خەۋەر كېلىدۇ دەپ ساقلاۋاتسام، ھازىرغىچە كەلمىدى. ئەتىگەندە ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىنغان بىر پارچە خەۋەرنى، لېكسىيەنى سىلەرگە تاپشۇرىمىز، ۋەتەندىشىم. دالاي لاما ئامېرىكىغا يېتىپ كېلىپ، رېماتىزم كېسىلىنى داۋالايدۇ. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 24-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تىبەتنىڭ روھانىي داھىيسى دالاي لاما 6-ئاينىڭ 23-كۈنى نيۇ يورك شەھىرىگە يېتىپ كەلدى. ئون مىڭلىغان كىشىلەرنىڭ قىزغىن قارشى ئېلىشىغا ئېرىشتى. دالاي لاما ئىشخانىسى ھىندىستان دارامسالاغا جايلاشقان. دارامسالا ئۇنىڭ ئىككىنچى ۋەتىنىدۇر. بۇ ئىشخانا مۇشۇ ئاينىڭ باشلىرىدا 88 ياشقا كىرگەن دالاي لاما، يەنى تىبەتلەرنىڭ روھانىي داھىيسى دالاي لامانىڭ ئامېرىكىغا بېرىپ رېماتىزم كېسىلىنى داۋالايدىغانلىقىنى ئېلان قىلغان. لېكىن تەپسىلاتلارنى ئېلان قىلمىغان ئىدى. قارشى ئالغۇچىلار نيۇ يورك شەھىرى مەنخەتتەن كوچىسىدا پىژغىرىم ئاپتاپتا كۈتۈپ تۇردى. نۇرغۇن كىشىلەر تىبەتنىڭ ئەنئەنىۋى كىيىملىرىنى يا تىبەت مىللىتىنىڭ ئۆزىنىڭ تۇرمۇشىغا ماسلاشقان ئەنئەنىۋى كىيىملىرىنى كىيگەن ئىدى. ھەممىسى دالاي لامانى بىر كۆرۈۋېلىشنى ئىستەيتتى. بىز دالاي لامانى كۆرگەندە ئۇنىڭ قۇدرەتلىك ئىكەنلىكىنى ھېس قىلىمىز. ھەممىمىز ھاياجانلىنىمىز. چۈنكى ئۇ دالاي لاما بىزنىڭ داھىيىمىزدۇر، دېدى ئامېرىكىدا تۇغۇلۇپ چوڭ بولغان تېنزىن پاساڭ. ئامېرىكىدا تۇغۇلۇپ چوڭ بولغان تېنزىن پاساڭ. مەن ھازىرغىچە دالاي لامانى ئۈچ قېتىم كۆردۈم. شۇڭا نيۇ يورك شەھىرىدە دالاي لامانى يەنە بىر قېتىم كۆرگەنلىكىمدىن بەك خۇشالمەن. ئۆتكەن ھەپتە، جۈملىدىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ سابىق باشلىقى نەنسى پېلوسىنى ئۆز ئىچىگە ئالغان دۆلەت مەجلىسىنىڭ نوپۇزلۇق ئەزالىرىدىن تەشكىللەنگەن ۋەكىللەر ئۆمىكى دارامسالاغا بېرىپ، دالاي لاما ۋە ئۇنىڭ سەرگەردان ھۆكۈمىتىنىڭ ئەزالىرى بىلەن كۆرۈشتى. بۇنىڭدىن جۇڭگو قاتتىق نارازى بولدى. روھانىي داھىي دالاي لامانىڭ بۇ قېتىم ئامېرىكىنى زىيارەت قىلىشى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشنى ئىلگىرى سۈرۈش قانۇن لايىھەسىنى ماقۇللىغاندىن كېيىن روياپقا چىقتى. بۇ قانۇن لايىھەدە بېيجىڭ بىلەن تىبەت رەھبەرلىرىنىڭ 2010-يىلدىن باشلاپ ئوتتۇرىدا ئۈزۈلۈپ قالغان سۆھبەتنى ئەسلىگە كەلتۈرۈشىگە رىغبەتلەندۈرۈلدى. جۇڭگو تەرەپ 1950-يىلى، بۇ بايان زېمىن، تىبەتكە ئەسكەر ئەۋەتتى. يەنى بۇلار ئەسكەر ئەۋەتتى دەپ ئاپتۇ ئامېرىكا ئاۋازى. ئەسلى بۇ خەۋەر فرانسىيە ئاگېنتلىقى تارقاتقان خەۋەركەن، تاجاۋۇز قىلدى دەپ ئىشلەتمەپتۇ. ئەۋەتتى ياكى بىزنىڭ تىلىمىز تاجاۋۇز قىلدى. جۇڭگو ئارمىيەسى ئۆزىگە قارشى تۇرغان تىبەت خەلقىنىڭ قوزغىلىڭىنى باستۇردى. دالاي لاما شۇ چاغدا 23 ياشقا كىرگەن بالا ئىدى. دالاي لاما قارلىق تاغلارنى ئېشىپ، ھىمالايا قارلىق تاغلىرىدىن بۆسۈپ ئۆتۈپ، ھىندىستاننىڭ شىمالىدىكى دارامسالاغا يېتىپ كەلدى. بۇ خەۋەر فرانسىيە ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە ئاساسەن تەييارلاندى. دالاي لاما شۇ ۋاقتىدا دارامسالاغا يېتىپ كەلگەندىن كېيىن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ شۇ ۋاقىتتىكى ھۆكۈمىتى، ئېيزېنخاۋېر ھۆكۈمىتىغۇ دەيمەن، ھۆكۈمىتى دەرھال ھىندىستاننىڭ دۆلەت ۋەزىرى نېھرۇغا تېلېگرامما يوللاپ، دالاي لاماغا دەرھال سىياسىي پاناھلىق بېرىشنى تەلەپ قىلدى، ۋەتەنداش. دالاي لاما مۇراجىئەت قىلدى. دالاي لاما شۇ ھامان ھىندىستان ھۆكۈمىتىنىڭ سىياسىي پاناھلىق بېرىشىگە ئېرىشتى. مانا ھازىرغىچە مەيلى سىز بولۇڭ، مەيلى بىز ئۆزىمىزنىڭ تۇرمۇش ئادەتلىرى ياكى تۇرمۇش پائالىيەتلىرى دائىرىسىدە ھىندىستاننىڭ بۇ قېتىم شۇنچە بولغان ئارىلىق دالاي لاما توغرىسىدا ياكى بىر ئېغىز سىياسەت ئىبارىدە سۆزلىگەنلىكىنى ياكى بىرەر ھەرىكىتىگە دالاي لامانىڭ ئارىلاشقانلىقىنى ياكى دالاي لامانىڭ ھەرىكەتلىرىنى قايسى تەرىقىدە باشقۇرىدىغانلىقى ۋە ياكى ئارىلىشىدىغانلىقى توغرىسىدا ھېچقانداق ھىندىستان تەرەپتە ھېچقانداق ئىپادە بولمىدى، ۋەتەندىشىم. ئەمدى بۇ قېتىم يەنە بۇنىڭدا يەنە قانچىلىك ھەسسە، مەسىلەن، دىپلوماتىك ئۇسۇلدا قانچىلىك ھەسسىسى بار، مەسىلەن، ئامېرىكىغا ھەمكارلىشىش جەھەتتە يەنە قانچىلىك رولى بار، ھەسسىسى بار، بۇنىمۇ تازا ئوچۇق، ئاشكارا بىلگىلى بولمايدۇ. لېكىن ھىندىستان بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يېقىندىن بېرىكى مۇناسىۋەتلىرىنىڭ ئالاھىدە مۇناسىۋەت دەرىجىسىگە كۆتۈرۈلگەنلىكىنى قەيت قىلالمىساقمۇ، لېكىن ياخشى. باشقا دۆلەتلەرگە سېلىشتۇرغاندا، ھىندىستان بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇناسىۋىتى ناھايىتى ياخشى، ۋەتەنداش. ئۇ ھازىر ئۇلۇغ ئوكيان، يەنى ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى تۆت دۆلەت گۇرۇھى. ئەينى چاغدا، مەسىلەن، ھىندىستان، ئاۋسترالىيە، ئامېرىكا قوشما شتاتلىرى، ياپونىيە قاتارلىق تۆت دۆلەت گۇرۇھىنىڭ ئىچىگە قاتناشقان، مۇداپىئە ئىشلىرى ۋە مۇداپىئە ئىشلىرى ياكى ئۇلۇغ ئوكيان ياكى ھىندى تىنچ ئوكيان رايونىنىڭ ۋەزىيىتىگە دىققەت قىلىپ كېلىۋاتقان بىر دۆلەت. ھازىر 2-3 كۈن، 4-5 كۈندىن بېرى ھازىر تور بەتلىرىگە، يۇتۇبقا قارايدىغان بولسىڭىز، ھېلىقى بۇرۇنقى خەنزۇ تىللىق، يەنى خىتاي تىللىق ۋىدېئو فىلىمگە قارىغاندا، ھازىر ئىنگلىز تىلى بىلەن ھىندىستاندىن بېرىۋاتقان دالاي لاما توغرىسىدىكى خەۋەرلەر ئىنتايىن كۆپ. ئاندىن بۇنىڭدا ھازىر خىتاي تىللىق ۋىدېئو فىلىملەر ناھايىتى ئاز. شۇ دالاي لاماغا مۇناسىۋەتلىك باشقا يوللاردا يەنە ئىشلەۋاتىدۇ ئۇ ۋىدېئو فىلىمنى. ئىشقىلىپ، بۇ قېتىم ھېلىقى كېلىپ كېتىش جەھەتتە داغدۇغا قارشى ئېلىش ئىنتايىن يۇقىرى. مەيلى شۋېتسارىيەدە قارشى ئېلىش بولسۇن، مەيلى نيۇ يورك شەھىرىدە قارشى ئېلىش بولسۇن، ئىنتايىن يۇقىرى. ھازىر بۇ قارشى ئېلىشلارنى تارقىتىۋاتقان پەقەتلا تىبەت تېلېۋىزىيەسى، ئاندىكى ئەركىن ئاسىيانىڭ تىبەت پروگراممىسى. مۇشۇ مەتبۇئات ئورۇنلىرىلا تارقىتىۋاتىدۇ بۇنى. ھازىر ئەمدى ۋاشىنگتون قاچان كېلىدۇ، بۈگۈن كېلەمدۇ، ئەتىمۇ بىلمەيمىز، ۋەتەنداش. قاچان كەلسە، بىز ۋاقتى ۋاقتىدا ھەر قانداق سىياسەتكە باغلىق ئۆزگىرىشلەرنى ۋەتەنداشلارغا ۋاقتى ۋاقتىدا يەتكۈزىمىز، ۋەتەنداشلار.